یا رسول اللہ، کوئی جیہاں ڳالھ ہووے جو اس دے اندر موجود وی ہووے۔ مثال دے طور تے کوئی بندہ واقعتاً چور ہے تے اساں ٻئے چا آہدے ہیں جو یار اے بندہ چور ہے، تے یا رسول اللہ، چور کوں چور وی نہ آکھو۔ میرے محبوب نبی فرمایا، ہاں ہاں، اگر چور ہے تاں بھی اس دے سامݨے جس وقت تساں آکھسو، مسلمان کوں برا لڳ ڳیا، اسے چیز دا ناں غیبت ہے۔ تے اگر خدا نخواستہ او چور نہ ہویا تے تساں اس دے بارے آکھ ݙتا جے چور ہے، ول غیبت نہ ہوسی، بہتان ہوسی۔ اور اے بھی اللہ دے قرآن نے سورہ نور دے اندر منع فرما ݙتا ہے، بہتانا و اثما مبینا۔ بہتان بڑی عظیم چیز ہے، بہت بڑا گناہ ہے۔ میرے دوستو، میرے بزرگو، انہاں ڳالھیاں دی وجہ دے کول معاشرہ خراب ہوندا ویندے، بندے بنداں دے کول جدا ہوندے ویندے ہن۔ تروڑݨ والے کم اساں ایہے کھڑے کریندے ہوندے ہیں۔ چغل خوری کر ݙتی تے چغل خوری دے نال ݙو بندے آپس دے وچ جدا تھیندن۔ حدیث پاک دے اندر آندا ہے، نبی سئیں فرمایا، لا یدخل الجنۃ قتات، وفی روایۃ نمام۔ نبی علیہ السلام فرمایا، لوگو، چغل خور بندہ کݙاہیں جنت دے اندر داخل نہیں ہو سڳدا۔ مسلمان دا دل ݙکھاوݨ والا بندہ جنت دے اندر نہیں ونڄ سڳدا۔ جے توجہ دے اندر ٻیٹھے ہیوے تاں میں پڑھے کتاباں دے اندر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی سیدہ عائشہ صدیقہ طاہرہ عفیفہ کائنات فرماندی ہن کہ جیڑھی میرے محبوب پیغمبر دی مسجد نبوی ہے نا، ہک ݙیہاڑ حضور اپݨی مسجد دے کول ٻاہر نکلن تے میں اپݨے حجرے دے اندر ہامی۔ حضور تے مسجد اور حجرے دے درمیان والی جیڑھی جگہ ہے نا، اے جیڑھی جگہ ہے نا، اے وچالا، اے حصہ، ایندے بارے ہک جگہ دے اتے خاص مقام ہے، اس دے اندر ہی خاص جگہ ہے، جس دے بارے حضور سئیں فرمایا، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنۃ، اے جنت دا ٹکڑا ہے۔ حضرت عائشہ فرماندی ہن، ہک ݙیہاڑ حضور ایں جاہ دے اتے پہنچ چکے ہن، میں بھی سامݨے کھڑی ہم، میں اللہ دے پیغمبر نوں ݙٹھے، حضور سئیں نے مینوں ݙٹھا ہے تے میں حضور سئیں کوں ݙیکھ کے مسکرا پئی ہاں، کھل پئی ہاں، تے اللہ دے رسول میکوں ݙیکھ کے مسکرا پئن، کھل پئن۔ تے حضور سئیں نے پچھا ہے، عائشہ، خیر تاں ہے، کیڑھی چیز تیکوں کھلا ݙتے؟ محبوب نبی کوں فرماوݨ لڳی، عائشہ صدیقہ، آقا، تساں کھلدے پئے وے، تہاݙے مسکراوݨ نوں ݙیکھ کے میں وی مسکرا پئی ہاں۔ ہاں، بیوی کوں کھلاوݨا، مسکراوݨا۔